من شمارا انوں ڈاکٹر صاحب ءِ شمارا کلپ گوش دارائینی، پرچہ ادا ویڈیو نے، چونائی ویڈیو ہے۔ نوں شما بگوشے منافقت دگہ چیئے نام ہے؟ دروگ بندگ دگہ چیئے نام ہے؟ دروگ بندارا کانٹ پر نبی، دروگ بندارا لٹکے پر نبی، منافقارا کانٹ و لٹک ہچبر شما نیستا۔ منافقت ہمے چیز نام ہے۔ انچو کہ من شمارا ساری ءَ گوں ڈاکٹر مالک ءِ مقابلہ مرچی گوں مظلومائیں، گوں شوانگائیں، درتہ پچائیں، گوں ماہیگیرائیں، گوں بلوچستان ءِ ہما ماتانی، گوں ہما گوارانی کہ آہانی چم مرچی ارساں، آہانی دل ترکتگ مرچی۔ ڈاکٹر مالک ءِ ارسیں چم، ترکتگیں دل، ایشانی آواز عرشا رو اور عرش ءِ لٹ بے آواز ہے انشاءاللہ۔ کہ آ ڈاکٹر صاحب ءِ یک سوچی، واجہی، حکمرانی اور ڈاکٹر صاحب ءِ سوچ ہمیش کہ اے سرزمین کیچ ءَ آ وا یہ خاندان واجہ بباں، باقی درست مظلومانی دست آئی دیما ٹال بہ بی۔ مرچیگیں سردار صاحب ءِ خوش آمدید ءِ واسطہ اے سنگت کہ مئے کیسا کہ موڑا بگر تا کہ ایئرپورٹ ڈنا، چوشیں لمبائیں، چوشیں پرخلوصیں، چوشیں بہترینیں ریلی، اے کیچ سرزمینا، اے سیمی رندیں گندگائیں۔ سردار صاحب، من ترا مبارک باد دیں گوں وتی سنگتاں کہ الحمدللہ تئی نیکو قدم انچو نیک بوتگاں کہ دوشی اللہ ءِ مہربانی ءَ بے جمر ءَ ہور بوتہ مئے کرا۔ اے نیکی شگونی انشاءاللہ تعالی مئے گوں شمئے واسطہ، 8 تاریخ ءِ واسطہ، شمئے کامیابی ءِ واسطہ۔ نوں ما چیزے گپ جنی، ڈاکٹر مالک صاحب و آئی پارٹی حوالہ، آئی ہما کرد و ہما کردار حوالہ کہ آئی اے سرزمین گوما کتا، گوں غریبا کتا، گوں شوانگا کتا، گوں درتہ پچا کتا۔ ڈاکٹر مالک صاحب، تو وزیر اعلیٰ بوتگے، تو ایچو وہدا وزیر بوتگے، تئی سنگت وزیر بوتگاں، بلے من ترا اے گپا گوشگا ہوں کہ تو غریب چمانی ارس ہشک نہ کتگاں، تو غریب چمانی ارسانا پاک نہ کتا۔ اگر غریبا وتی چمانی ارس پاک کتا، اگر غریبا وتی واسطہ جد و جہدی کتا، غریبا وت کتا، احسان شاہ شکلا کتا۔ ما 3.5 سالا، ما ایشی ساری شمارا ہما کمپیئر موازنہ کئی پیشداری کہ ڈاکٹر صاحب چی کتا اور احسان شاہ و آئی سنگتاں اور سردار اختر مینگلا چی کتا۔ شمارا یاد بی نبی، 97 ءَ ڈاکٹر صاحب وزیر تعلیم بوتا، 97 الیکشن ءَ ساری ڈاکٹر صاحب کابینہ ممبر بوتا، ڈاکٹر صاحب ءَ چی تحفہ داتا؟ درائیں بلوچستان ءَ را آئی تحفہ بوتا، کمپنسیٹری الاؤنس بند کتا ڈاکٹر صاحب ءَ۔ راست ءَ یا دروگ ءَ منی بگوشے۔ ڈاکٹر صاحب ءِ بند کتگیں کمپنسیٹری الاؤنس ہما روچا کہ ما چردا کامیاب بوتوں، سردار اختر مینگل بلوچستان ءِ وزیر اعلیٰ بو، ما ہما کابینہ سردار صاحب وزیر خزانہ بوتگوں، ہما کابینہ، ہما وزیر اعلیٰ، ہما وزیر خزانہ کمپنسیٹری الاؤنس بحال کو۔ ڈاکٹر صاحب، تئی دومی تعلیم ایمرجنسی، تعلیم ایمرجنسی، کجا تعلیم ایمرجنسی؟ تعلیم ایمرجنسی ہمے بوتا کہ ڈاکٹر صاحب تعلیم ایمرجنسی ءَ رند بلوچستان ءِ تعلیمی گراف 8% ءَ جہلا اتکا۔ اے گپا ما سیاسی بنیاد ءِ خلاف وجہ نہ گوشگا ہوں، اے گپ UNDP ءِ سروے توکا موجود ہے۔ NTS ءِ متعارف کنائیں ڈاکٹر مالک صاحبہ، کجا NTS؟ ہما کہ ساری ءَ تو نامان دئے، رندا پدا مردمانی بلوچستان ءِ ورنانی کیسگا چی تو ہزاراں، لکھاں، کروڑاں روپی در کنے فیس ناما۔ این ٹی ایس امتحان گرگ بی، این ٹی ایس فیس کہ استے 1000 روپی۔ یا ماتے وتی سہرے بہا کاں، پسے بہا کاں، شنکے بہا کاں، آ این ٹی ایس فیسا داں۔ چرایا و رند من باقی جاگہاں زیادہ واقف نہ اوں، نزانی، بلے اے گپ من یقین کہ باقی جاگہ ہم ہما مردم لگتگاں کہ ڈاکٹر صاحب و یہ سنگت نام داتگاں۔ بلے کیچ توکا ہما مردم لگتگاں کہ ڈاکٹر صاحب سیاد و وارث بوتگاں۔ ادے کوالیفیکیشن صرف ہمی بوتا کہ ڈاکٹر صاحب سیاد تو وارث، نوکری تئی واسطہ ہے، شریں پوسٹنگ تئی واسطہ ہے، اگاں تو ڈاکٹر صاحب سیاد ہے۔ من نہ گوشی منی ووٹرا نہ بدے، من نہ گوشی منی غریب آرا بدے، تئی پارٹی غریب ماننے۔ تو کہ ووٹ گپتگاں درو تئی سیادانیاں، درائیں ووٹ تئی وارثانیاں، اے ووٹ ہم غریبانی بوتگاں، اے ووٹ ہم ہما مظلومانی بوتگاں، چیزیا ترا ووٹ داتا، چیزیا منا ووٹ داتا، بلے تو وتی مظلومے چے خیال داشت؟ ایجوکیشن ء بچا، یا سیادی میل انچارجی، دومی سیاد فیمیل انچارجی۔ ایریگیشن ء بچار تئی سیاداں، بی اینڈ are ء بچار تئی سیاداں۔ چمیش سنگتاں ما مدام وتی کارنر میٹنگاں ہر جاگے شمارا گوشی کہ آ ڈاکٹر صاحب ء یک سوچی، واجہی، حکمرانی اور ڈاکٹر صاحب ء سوچ ہمیش انت کہ اے سرزمین کیچ ء آ وا یہ خاندان واجہ بہ باں، باقی درست مظلومانی دست آئی دیما ٹال بہ بی۔ پرچہ مئی گپا جئی، انو کہ 3.5 سالا من چہ حکومت ء ڈن بوتگوں۔ منی حکومت بوتا 1 سالے و 4 ماہ، 1 سالے و 4 ماہ توکا اللہ مہربانیا، اللہ مہربانیا من 1200 چیزی نوکری آورتا غریبانی واسطہ۔ 1200 چیزی نوکری، چیزی نوکری اشتہار بوتا، 300، 400 مردم لگتا، باقی تقریباً 750 پوسٹ ڈاکٹر مالک صاحب اسٹے کتا۔ 750 پوسٹ شمے غریبانی ڈاکٹر صاحب اسٹے کتا۔ ڈاکٹر صاحب، تئی مقابلہ گوں احسان شاہ نہیں، تئی مقابلہ گوں غریبانی، تئی مقابلہ گوں بے روزگارانی، تئی مقابلہ گوں مظلوم عوامائیں، تئی مقابلہ گوں ہما قوتائیں کہ آئیے پریادا اللہ عرش لرزی، اللہ ہم آئیے پریادا گوشداری انشاءاللہ۔ نیشنل پارٹی کہ وتارا نیشنل پارٹی گوشی، اے بدنیتانی پارٹی، اے منافقانی پارٹی، اے دروگ بندانی پارٹی، اور آنی دروگ بندی ء ثبوت من شمارا منافقت گا انو ہم پیش داری انشاءاللہ۔ یا روچ ما ساری پیش داشتگا، چندے ورکر موجودا، مرچی من شمارا پیش داری۔ یک دیمیا ڈاکٹر مالک صاحب گوشی، سی پیک من معلوم نہیں کئی گے، من صحیح نہ سی پیک چی، منا ایشانا انچو گران کتا برتا چینا، من صحیح نہ، من کمرہ واب بوتگو، من اتکوں پدا گوشتا تی جہاز، منا جہاز سوارش کتا پاکستان آورتگی۔ اڑے تئی پوٹو ما دیتگاں تو تھری پیس سوٹ ہمودا اوشتاتگے۔ ما تئی پوٹو دیستگاں تو ہمودا سائن کنگا ئے۔ تو چون صحیح نہ؟ دومی دیما یہ پارٹی سیکرٹری جنرل گوشگائیں کہ وجہ ای سی پیک و ڈاکٹر مالک صاحب آورتا، ای سی پیک نواز شریف آورتا، ای سی پیک توکا مزنیں دست کہ استے میگی نیشنل پارٹی گی۔ بلے اے منافقتاں، اے درو دروگاں، اے درو عیاری و مکاریاں۔ مرچی سی پیک، اے گپانی کہ شما کو کہ مرچی سی پیک۔ اے جان محمد توارے۔ بنیادی طور پر ڈاکٹر مالک ءِ رائے ہما وہدا کہ نواز شریف ءَ آرڈیننس آیا افتتاح کو، مئے مزنیں کوشش ہمے بوتا۔ اگر وہ ماسٹر پلان میں میں بیٹھا ہوں اور کوئی باضمیر شخص کہے کہ یہ مالک بیٹھا ہوا تھا اس کمیٹی میں، میں ذمہ دار ہوں۔ سی پیک کا ڈیٹیلز کا کسی کو پاکستان میں۔ نوں شما بگوشے منافقت دگہ چیئے نامے؟ دروگ دروگ بندگ دگہ چیئے نامے؟ دروگ بندارا کانٹ پر نبی، دروگ بندارا لٹکے پر نبی۔ منافقارا کانٹ و لٹک ہچبر شما نیستا۔ منافقت ہمے چیز نام ہے۔ سائندگا بہا کنے، فلانا بہا کنے۔ بابا ایشانا وتا مالک نہیں زنا۔ ای سرزمینا ہزاراں سالاں چی نندوکیں مردم نیست۔ شما یک برے ملک ءِ ہما ملک ءِ مالک ءَ را جست بکنے، وتی چیزا بہا کن یا نہ کن؟ بلے ڈاکٹر مالک صاحب و اے وڑیں سیاستدان ہچ چک و پد نہ بن شمے وسائلانی بہا کنگا، شمے جغرافیہ بہا کنگا، شمے حقوقانی سودا جنگا، پرچا؟ لیئر جیٹ ءِ سواری ءِ واسطہ، زامات ءِ سیر کنگ ءِ واسطہ، سیادانی سیر کنگ ءِ واسطہ۔